نه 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 صحيح ڪير آ؟ اي ڊرائيور آ، وڏي ڊرائيور آ، وڏي ڊرائيور آ، پڪڙي هلي، پڪڙي هلي. چوري ٿو ڪري. ڪڪڙ وٽ مان ڇڏيو نه، ڪڪڙ وٽ ڇڏيو، بس وري خدا کي وڃو. مان الله وٽ هو سائين، مان غريب آهيان. هل بابا، هيڏي هل، هيڏي هل. فيصلو ڪري ڇا وٽ، هل بابا، هل. هل ڪري. ميري الله کي وڃو. سڌو الله. اي ڊرائيور تو وارو اوڏانهن کنيو اٿس، ڪڪڙ کنيون اوڏي ڀڳو پيو وڃي، اسان اوڏانهن ٻنيون گهمي اچون پيا ته اسان پڪو اٿس. هي چور ٿي ڏسي. ڀائي ادا، هي ڏسو ٿا، هي مون کي ته ڳالهه سمجهه ۾ نٿي اچي، ڳالهه سمجهه کان ئي ٻاهر آ. هتي ويهاريوس، هتي ويهاريوس. وٺو ڪڪڙ، وٺو ڪڪڙ، وٺ بابا، اوڏي رکي آ بابا، ڪڪڙ رکي آ اوڏي۔ ڪڪڙ وٺي۔ شو بابا، هي شو چوري جيڪو آ سو ڪري ٿو؟ وڏيرا! ڇا مسئلو آ توسان؟ مون کان غلطي ٿي وئي. غلطي به ڪيئن ٿي؟ توکي ڪهڙي شيء جي ضرورت آ؟ لالچ ۾ پي آيو وڏيرا، 5 لکن جو ڪڪڙو منهنجو روح خراب ٿيو وڏيرا، بس منهنجي ٻچن به توکي ڪنهن چيو ته منهنجي 5 لکن جي ڪڪڙ ۾ هٿ وڌو آ؟ بس وڏيرا، مون کي معافي جي معذرت ٿو گهران وڏيرا، مون کي معاف ڪر بابا. ادا وڏا، مون کي صلاح ڏي ته هن سان هاڻي ڇا ڪيون، هن سان ڪهڙي حالت ڪيون؟ وڏيرا، هي پهرين دفعو آهي وڏيرا، هي پهرين دفعو آهي. ڇوڪرو ته نظر سٺو ٿو، چوري ڪندو ناهي، ڪيئن ڪئي اٿئي چوري؟ ثبوت سميت هٿ هيٺ پڪڙي آيا اٿس، ڇوڪرا ڏٺئي نه؟ وڏيرا، مهانگا ٿي ويا، ملڪ ۾ اٽو مهانگو، مرچ مهانگو، لوڻ مهانگو، گيهه مهانگو. وڏيرن جي چوري، ڪنهن غريبن جي ڪر وڃي وڏيرن جي چوري. بس مان چيو وڏيرا، ادا هن کي کڻي جيڪو آ سو ڪسٽڊي ڪر. نه مان. کڻ هن کي ڪسٽڊي ڪر، پوليس ڏي فون ڪر. پاڻي ٿيندو. ملازم آ توهان جو؟ آهي ملازم، منهنجو ڊرائيور آ، جنهن شيء جي ضرورت پوندي اٿس مان ڏيندو آهيانس هر شيء. بس غلطي ٿي وئي آ توهان رحم ڪيوس، هاڻي ائين آ ته ٻي اهڙي غلطي نه ڪندو. ٻيو وري اهو آ ته شايد توهان هن کي اخراجات نه ٿا ڏيو. پوء ڇا ڪيوس توهان؟ توهان کي ڪو هر شيء ملندي آ؟ ها وڏيرا، سڀ ڪجهه ملندو آ، بس ڏمر منهنجي مٿو وڏيرا، مون کي معاف ڪر. بابا پوء گهر جي چوري ته ناهي ڪبي نه، تون اها گهر جي جاتي کائين چور اتي چوري. مون کي معاف ڪر. منهنجي غلطي آ، منهنجي ابي ڏاڏي به توبه ڪئي. ٺيڪ آ، ٺيڪ آ، هاڻي ائين ڪر، تون هليو وڃ بابا. خير هاڻ وڏيري صاحب کي ٿڌو ڪيان ٿو ڀوتار کي، ٻيهر اهڙي قسم جي غلطي نه ٿيڻ يار کپي. ائين جو اسان معاف ڪندا رهنداسين ته هي ڳوٺاڻا مٿي تي چڙهي ويندا. وڃ وڃ هاڻي وڃ، ڀاڳ ٿي ڀلا، اهڙو ماڻهو ويٺو هو مون سان گڏ، وڃ ٽر. اهو ڏمر هو منهنجي مٿئون ڀوتارن جا ڪڪڙ چورايا، جنھن منھنجا ٻچا پاليا، ھر شيء ڪيا، مون انھن جا ڪڪڙ چٻرايا. شابس آ ان ملا کي، الائي ڪاٿئون جو ھو مولوي، الله انھي کي خوش ڪندو، الائي آمريڪا جو ھو، الائي ڪاٿئون جو ھو، جنھن منھنجي جان ڇڏائي. ھاڻي ڀوتار جي مون کي ڪڍي ڇڏن، پوء ته منھنجا ٻچا ئي رلي ويندا. گھڻي گھڻي جي ڪڍبا، ٿورو به وڃي پيو.